بلوچستان ءِ لبزانک، کلچر، مختلفیں پہنات ءِ سرا بحث و تران بیت۔ تو لازم بلوچستان ہر حوالہ سیر و ازگاریں، دودمانی حوالہ، تہذیبی حوالہ، زبان و ادب حوالہ، تو ہر حوالہ آئی ءِ کچ و کساس زیادہ ایں۔ شرپداراں، تو لازم اے دود و ربیدگ، اے زبان، اے تہذیب ءَ دیما برگ ءِ واستہ ہم کارستانی کردار استاں، یا زالبولانی دیمروی بہ بی یا ترقی بہ بی، تو اے معاملات وتی جاگہ ہم کارست، آہانی کردار و آہانی شخصیت اہم آں۔ تو ہمے حوالہ یک اہمیں شخصیتے، خاص کر بلوچستان ءِ ریڈیو ءِ دنیا بی، ٹی وی ءِ دنیا بی، استاد، اکیڈمک حوالہ بچارے، یک مزنیں کردارے، ڈاکٹر پروفیسر زینت ثنا۔ ڈاکٹر، وش اتکے مراگش ءَ۔ Thank you very much. باز مہربانی، تو وش اتکے۔ شکریہ۔ پروفیسر ڈاکٹر زینت ثنا ءِ خدمت، ہزمت سک باز اَنت و پجار ءِ محتاج نہ اِنت کہ ادا فیمیلانی، زالبولانی خاص کر دیما آہگ ءَ بچار و پدا تعلیمی پڑا بلوچی ڈیپارٹمنٹ ءِ اولی پی ایچ ڈی اعزاز و پدا ڈین ریٹائرڈ بوتا و ایشی چہ علاوہ ٹی وی ءَ کمپیئرنگ، آرٹسٹ، پروگرام آرٹ، ڈرامہاں کردار و کارست، ہر شعبہ زندگی توکا سماجی کارانی حوالہ، انسانی حقانی حوالہ تو یک مزنیں کردارے۔ تو اے مئے وش بھتی کہ آ گوں ما مروچی مئے رنگ بولان ءَ ساڑی اِنت، تو ما آئی ءَ آئی ءِ زند ءِ اے سفر ءِ بابت ءَ ما جست پرس کنیں۔ شرپداراں، دگہ ہم شخصیتے کہ آئی ءِ کزن ہم استیں، آئی ءِ نشاریں، آ ہم ڈرامہ آرٹسٹے، ایکٹنگ ءِ توکا ہواریں گوں کار کنگ لوٹی، تو آ ہم پہ زینت، ڈاکٹر زینت ءِ حوالہ یک مثالے۔ تو لازم آئی ءِ رندگیری ءَ کم تو ما جست کنیں۔ مئے مہمان ذاکرہ بلوچ۔ ذاکرہ بلوچ، وش اتکے مراگش ءَ۔ Thank you. طبیعت جوڑ ایں؟ وش جوڑ، خیر خیریت، شکر۔ ذاکرہ بلوچ ءَ ہم دو ڈرامہ توکا حصہ زرتا و دیما ہم واگے ہستیں۔ صبا و نکاح نامہ ڈرامہ توکا بہر زرتا و شوق و حبی ہستیں۔ نوجوانیں آرٹسٹے، تو ما اے حوالہ گیشتریں گپ جنیں۔ بندات ءَ میڈم، ما تئی نیمگ ءَ رویں کہ تو یک دراجیں سفرے، خاص کر ریڈیو ءَ گوں یک تعلقے و مئے مراگش مروچی ہم ریڈیو ءَ چہ بندات بوتا و سوشل میڈیا دنیا ءَ دیما شتا۔ تو وتی ریڈیو ءِ شروعاتی سفر ءِ بابت ءَ، ریڈیو ءَ ٹی وی ءَ کار کتا، لہتیں چیز مئے گوشداروکاں سرپدی بدے۔ پیسر ءَ تو من اے شمئے پروگرام کہ ریڈیو پاکستان ءَ چہ شنگ بیت ءَ، من دیستا بھی پروگرام ءَ، باز وشیں پروگرامے و خاص طور شمئے پروڈیوسر تا و کمپیئرنگ کنے و شمئے پینل ءِ سرا پینلسٹ کہ نشتگ ءَ اشانی من شکریہ ادا کناں کہ باز بہترین طریقے چہ ریڈیو تہا خاص طور من اے وڑے چینج دیستا اولی بارے۔ و چریشی ابید کہ رفیق صاحب نشتہ دیم پہ دیم کہ چیئر سنبھالیتگی۔ مئے کوہنیں، بالکل مئے سنگت بوتا، آ ٹائم ما ہور پروگرام کرتگ ریڈیو تہا۔ زاہد صاحب، من ہمے سمجھاں کہ ریڈیو منی مات بوتا کہ آئی ءَ منا تربیت داتا، زبان ءِ چست و ایران ءَ منا ہیل داتا۔ و چریشی ابید کہ است ریڈیو منا ہما کانفیڈنس داتا کہ مروچی ما دنیا ءِ ہر جاگہ ءَ را فیس کرت کناں، ٹھیک ہے نا؟ اے خاص کر ریڈیو منا سکھارینتا۔ و دومی ٹی وی ءِ حوالہ چی من اے گوشاں کہ تفصیلان ما پدا گوشاں، لیکن پیسرا ما ایشانی جند ءِ ہما چیز ءَ را گوشاں کہ منا ایشان چے تربیت دات۔ ٹی وی ءَ را من وتی پت سمجھتا۔ من ہمے سمجھاں کہ ٹی وی منی پت بوتا کہ آئی ءَ یک شفقت مئے سرا ایر کرتا۔ و پدا دومی گپ اش انت کہ اگاں ما اودا کار کرتگ و واقعی اودا مردماں کہ ہستے، چونکہ ٹی وی و ریڈیو بارہ مخلوق انچے وتی چے ہستا، خیال ہستا کہ اے ادارہ شر نہ، بلے من سمجھاں ادارہ بالکل شر ءَ۔ بلے مردم ءِ جند کہ اگاں شر بی، وترا جوڑ کنگ لوٹی تو ایشاں چی بہتریں ادارہ کہ ہستے من سمجھاں دنیا ءِ تہا نیستے۔ کہ اے ترا باز، یکے تو ترا سوشل، ہما لائف کہ سوشل تو ایکٹیویٹیز کنے، ہیومن رائٹس ءِ تے، وومن رائٹس ءِ، ایشانی کہ ہستے تربیت ترا ہمے دا چی رسیتے۔ و دومی دے مردمانی کہ ہما بیہیویئر بوتا، یقین کن کہ من اگاں چیزے نیاتا، چونکہ بشیر بلوچ ڈائریکٹر بوتا ریڈیو ءِ، تو آئی ءَ مارا توار کرتا باقاعدہ تی آفس ءِ توکا، بلکہ مارا سختی ءِ سرا ڈانٹ ڈپٹی ہم کتا، مارا سوجی داتا کہ تو اے لفظ دا بلوچی ءَ رد گوشتگ ات، ایشی را اے وڑ گوشگ لوٹتگ ات۔ بہرحال ہر چی اسکرپٹ ءِ توکا کہ لکھوک بوتا، لازمی معنی انت تو ردی بھی انسان ہے، انسان شروع چی تو ہر چیز نہ زانتے۔ بہرحال اولی تربیت کہ بلوچی لکھگ وانگ ءِ کہ من ہیل کرت، آ من ریڈیو ءَ چی ہیل کتا۔ ریڈیو ءِ توکا تو ہما سال یاد باں کہ کجام سال بوتا؟ بالکل۔ او ہما زمانگ ءِ انچیں ترا یک گپے یاد کہ یا مارا ہم بگوش گوں ریڈیو ءَ گوں ٹی وی ءَ گوں۔ جی بالکل، من کہ ہستے درستاں چی پیسرا کہ ہستے زاگانی پروگرام ءَ من بار گپتگ ات، آئی ءَ من کمپیئرنگ کرتگ ات۔ تو زاگانی بنے سن نیشت کہ 1981 و 82 ء زمانہ ء، ٹھیک ہے نا، ہمے زمانہ ء من ادا ریڈیو ء ان بوتگ ات، بلکہ شاید آئی چی پیسر ہم زاگانی پروگرام من کرتگ ات، پروڈیوسر کہ است ات زاگانی پروگرام ء اسماعیل بلوچ ات۔ و چریشی ابید منی پروگرام ء تہا کہ است آ ٹائم ء جو سینیٹر ثنا بلوچ، اے ہم یک زاگ ء حیثیت ء چہ پروگرام ء تہا آتگ ات نا۔ باری گتگ ات۔ تو اے بلائیں پدا کہ استے ایشاں درو لیڈر جوڑ بوتا، چے بوتا، اے بلائیں وشی ء گپ ء۔ من سمجھاں کہ ریڈیو کہ استے یک بلائیں تربیت ء کا انسان ء۔ و دومی چیز ایشی کہ ریڈیو تک ء انچیں پروگرام بوتگ کہ وقت بالکل ایمرجنسی ء تہا یک روچے من خبرے نہ ونتگ اتو۔ تو منا گوشتش بھئی نیوز ریڈر کہ استے آ نیا تا، تو بیا خبرانہ بن۔ نوں من حیران اتوں، من اچھا نوں بالکل ہما صفحہ نہ آورت منی دیم ء ایرش کرتا کہ تو ایشاں بوان۔ بس من وانگ شروع کرتوں، بلے شکر اللہ کہ من وتی ہما کار ء را بخوبی انجام دات، شر طریقے چی کہ استے خبرانہ ونتوں من۔ ایکسپیرینس ہمے منی شرے بوتگ ات کہ منا یاد ہے بھی نا۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ما کارستانی حوالہ گپ جا، میڈم زینت ثنا یک کارستے بوتا کہ بنیادی مردماں گوں ہواریں گوں ریڈیو ء فنکاری بہ بی یا ڈرامہ بہ باں یا کمپیئرنگ بہ بی، نیوز بہ باں، تو وتی جاگہ اہم ہے۔ پدا ہمے وڑا ٹی وی ء، پدا یک انچیں زمانگے ء کہ بلوچ جنک ء دیما آہگ سک مشکل بوتا، بازیں تکلیف بوتا، بازیں جنجال بوتا۔ تو ایشانی سفر ء ہوں گوزگ ہم گران بوتا، اے ہوں یک اعزازی شرپے، زالبولانی دیمروی بی، ترقی حوالہ ء تو آئی ء مثال ہستاں، و ہمے وڑا آئی ء ایدگہ گوار بوتگاں، آ ہم ریڈیو ٹی وی ء بوتگاں۔ و پدا ماشاءاللہ یک دگہ اعزاز است ایشانی کہ چار گوار ماشاءاللہ پی ایچ ڈی ہم۔ جی، بالکل۔ اے یک ہم یک اعزازے کم از کم فیملی توکا۔ تو اے حوالہ بازیں اعزاز و شرپ انت میڈم حوالہ، میڈم فیملی حوالہ۔ تو ما گیشیں گپ جنیں۔ شرپداراں، من گوں کہ یک دگہ جنکے کہ آئی وتی کزن ایں، وتی مردم ایں، آ ہم آرٹ فن نیمگا آہگ لوٹی۔ ذاکرہ تو وت دو ڈرامہ ہم حصہ زرتا، من زاناں تئی فیملی آرٹسٹ اندرو، تو وتی شوق چون بوتا، تو اے حوالہ چیزے میں شرپداراں سرپد دے۔ من بس شوق من ء است ات، ساری ء من ء باز شوق بوتا، بس من نزانتوں کہ من کایاں اے جاگہ ء، اچانک من آتوں۔ تو من فرسٹ ٹائم باجی جان ء ریکارڈنگ بیگ ء تا میڈم ء، تو من شتو شانے گوما اودا۔ من اودا شتو شانے ریکارڈنگ دی، من زیادہ انٹرسٹڈ بوتاں اے چیزے توکا کہ من برواں۔ پدا بس اچانک یک شپے انچو منا کہ میڈم ء کال کو کہ بیا جاوید شاہ ء ترا موقع داتا ڈرامہ ء۔ تو ما کراچی ء تو، ما کراچی تی پدا کوئٹہ ء آتا۔ کوئٹہ ء آتا، پدا جب ریکارڈنگ ء شوتا، مطلب فرسٹ ٹائم اتا منی۔ لیکن منا فیل نہ بو کہ فرسٹ ٹائم ء۔ بس ہاں، یک شوق بھی منی است اتا، پدا شوق ء بعد اے خاندان ء تو بھی است اتا اے چیز۔ بس آ قدرتی من بس فرسٹ ٹائم جب کیمرہ منی دیما ات، نہ من نروس بیتاں، نہ دیگہ کوئی پرابلم منا بو۔ پدا مئی پروڈیوسر جاوید شاہ آ باز مطلب مارا باز چین کنگ ء تا، باز سوج دیگ ء تا، تو کوئی پرابلم نہ بو اور منا باز شوق ات ادا کائگ ء۔ اور مرچی ریڈیو پاکستان ء میں اتگ، اے شوق بھی منی پورا بو۔ مطلب اودا ڈرامہ بھی کو، دو ڈرامہ کو، زیادہ نہ کتا، لیکن خیر انگا دیما ارادہ است۔ جی، انگا انشاءاللہ ارادہ ہے دیما کار کنگ ء۔ لیکن اے جو ریکارڈنگ ادا ریڈیو بیگ ء، ریکارڈنگ بیگ ء، اے بھی منی یک شوق اتا، مطلب اے شوق بھی منی نوں پورا بیگ ء۔ اے باز شریں جاگہ ء بقول باجی ء کہ کوئی ادارہ خراب نہ بیاں۔ جب تک مردم وت خراب مہ بی تو کوئی ادارہ خراب نہ بی۔ بس انسان وت وترا صاف بکاں تو جاگہ تو ہر جاگہ گندے بی تو قبر تو خراب نہ بے۔ ہما مثال ہے کہ کیچڑ توکا اگا کول است، جب کول خراب نہ بی گڑا دیگہ مردم چون خراب باں۔ بس انسان تو خرابی مہ بی، وشی بی بی، باقی کوئی ارادہ چو خراب، ادارہ جو استاں، بالکل بھی خراب نہیں ہے۔ باز جوان۔ میڈم، ہمے وڑا شمے سفر ء بازیں ملٹی کار ء مختلف ہیں۔ آ زمانگ ء تکلیف زیادہ چے بوتگاں؟ جنک ء دیما آہگ سک مشکل بوتا، شما درائیں سفر گوں گوستگے۔ بلکہ زاہد تو ہمیں تکلیفانا کہ ہر وقت من تو یاد نہ کنا۔ پرچے کہ من گوشاں من یک ہما یک چے بوتا، خواہشے بوتا و دومی منا کہ استے یک رول ماڈل جوڑ بوگی بوتا۔ پرچے کہ جنکانی خاطر، خاص کر بلوچ جنکانا کہ استے نہ اشتگ اتش، نہ ڈرامہ تا کار کنگا، نہ ریڈیو آیگا۔ تو پمے خاطرہ کہ استے منا تو لازمی منی نوکری است ات، من آلریڈی یونیورسٹی لیکچرر اتو۔ تو من ادا آتگ تو صرف ہمے خاطرہ کہ مئے بلوچ جنکانی واسطہ اسپیس بہ بیت، آ بیاینت، ہمے سوچ بجننت کہ مروچی پی ایچ ڈی جنین کاینت کہ ادا کار کننت، تعلیم یافتہ، تو یقیناً اے ادارہ انتہا کہ استے مئے ضرورت ہے۔ و پدا مارا وتی کلچر اور زبان را کہ استے ہمیدا چی پروموٹ کنگ لوٹیت۔ لازم وسیلہ ہم۔ جی بالکل وسیلہ اور مزنیں وسیلہ ہے، نہ کہ کسانیں وسیلہ ہے، پرچے کہ تئی کرا سوشل میڈیا من نہ بوت، ٹی وی نہ بوت، ریڈیو نہ بوت، ہمے اے وجہ چی کہ استے تو وتی زبان ہے، وتی کلچر ہے، وتی تہذیب ہے، شنا کہ استے سویلائزیشن ہے، تئی تاریخ ہے، شنا تو ہچ وڑ پروموشن دات کرت نہ کنے، انچو نندگا اشکے ہچی بوت نہ کنتے۔ و خاص کر جنینانی کنٹریبیوشن کہ استے نا باز ضروری ہے۔ ہرچ کار ء توکا جنین اگاں دیما نیاینت، منی خیال گوشیت، ہما زبان ء یا ہما کلچر ء آ دیمرئی کرت نہ کنت۔ تو پیسر پیسر کہ استے ریڈیو تہا ما اناؤنسمنٹ ء، مطلب زاگانی پروگرام ء کمپیئرنگ ء رند کہ استے من اناؤنسمنٹ ء نیمگا آتو۔ جی۔ تو اناؤنسمنٹ بھی منی واسطہ ایک باز شریں نوکیں ایک چیزے ات کہ منا یہ ہما فنی ٹیکنیک کہ استاں، آ معلوم بوتا کہ اناؤنسمنٹ چون کنگ بیت۔ جی۔ کمپیئرنگ ء وتی الگیں چی، ٹیکنیکس ء کہ اینا مردمان فالو کنگی کپی، حالانکہ دا مارا ٹریننگ نہ بوتا، لیکن اے ادارہ میں شریں طریقے چی ایک ٹریننگ کتا۔ کہ ما دیما کہ ہستیں ہرچ اسٹیج ء سرا پدا من لیکچرر اتوں، خاص طور پہ لیکچرر ء تو کار ء گوشگ گپ کنگ۔ تو آ تو ہچ نان اسٹاپ ٹاکنگ ء۔ آ تو لازمی آ ٹائم وتی لیکچر ء دنتے تو آ ہچ خاموش بوتی نہ کنتے تاکہ کوئسچن مہ کننتے اسٹوڈنٹ، ٹھیک ہے نا؟ باز جوان، ما جی۔ ترا تئی اے آدگہ شعبہ کہ ہستیں پروفیسری، استادی، جی۔ آدگہ شعبہ ہوں جست و پرسا کنیں۔ جی۔ شرفداریں اشکنوک و چاروکاں، محمد ناصر ء چہ کوئٹہ، ماسٹر عبدالغفار، محمد امین، محمد بلال، مشتاق خان لنگا، علی مہر، شما درستانی منت کہ شما اے مراگش ء چارگ ء و جوانیں ہیال لیکہ داتا۔